مشاهدي قناة النهار، صحة شريبتكم ومرحبا بكم في عدد جديد من حصة ما تضحكش. إذا قانون اللعبة لنهار اليوم راح يكون حساب c'est quoi؟ تحكي لنا حكاية ما تضحكش. ما تضحكش الاولى عندك 2000 دينار، ما تضحكش الثاني عندك 4000 دينار، ما تضحكش ثالث عندك 6000 دينار. كون يضحك واحد برك تخسري كامل المبلغ. est-ce que راكي موافقة؟ Oui، راني موافقة، بصح aucune idée باش على واش راني رايحة نحكي. Mais خلاص، ما كاش مشكل. ما كاش مشكل، des blagues. قال لك واحد السيد عنده واحد الراجل عنده مانو وعنده مانو، فاهم كيف؟ ما فهمناش. وعايش في فرنسا، عنده passeport احمر، ومانو عنده يماه. يا حبيبنا، هذه ماشي حكاية. راح جاب كريم وحبه بتيبا. كريم وحبه بتيبا. بتيبا، غير فتح بتيبا وش لقى؟ تشيكول. ما ضحكاتكش؟ ضحكتني ما. يعطيك الصحة. ما كنت نمشي من بعد حبسني policier. Des blagues. عجبتكش؟ شكرا، راك ربحنا معنا 2000 دينار. مبروك عليك، راك ربحنا معنا 2000 دينار. Des blagues. قال لك واحد السيد، قال لك هو يمشي. ال victime ديالنا مازالوا يحكي في هذيك الحكاية السامطه، حتى اللي راه يسمع فيها كره له حياته. دار معاه، دار معاه، دار معاه، قالت له لا. ضحكت. ما ضحكاتك؟ يعطيك الصحة اخو، شكرا. Bon، كنت رايحة نمشي من بعد تحت. هذه حكاية يا اختي، هذه حكاية. يعطيك الصحه، دوك راك ربحتي 4000 دينار. مبروك عليك، راك ربحت معنا 4000 دينار. Des blagues. الاخ، واش راك؟ لاباس؟ لاباس. الاخ راح يحكي لك حكايه، راح نشوف ردة الفعل ديالك. اه، موافق، مليحه. الاخت راح تحكي لك une blague، حكايه، نشوفوا برك ردة الفعل ديالك. Oui. قال لك واحد السيد طلع لفرنسا. اواه، ال victime ديالنا زاد حكى هذيك الحكاية الصامته واللي ما تخلصش. غير فتح البتيبا لقى تشيكول. وما عندي زهر معاك. كنت نمشي من بعد ما عجبنيش هذاك الطريق، عاود طريق واحد اخر، خسرتني في l'affaire. Des blagues. واش نديرو؟ c'est que نقلبوا les rôles. انت احكي له حكايه. اه. كل ما يضحكش هو راح تربح انت 6000 دينار. هذه اللي كنت نحوس عليها. خلاص، هكذا راني جاي برك نشوف la caméra ونجي. دقيقة برك نشوف برك بيان. انا 11 عاناني باش. لا لا، راك تسخر بيا باش تخسرني هنا. اه والله انا دوك نربح. كوم. معليش، شوفي، نربح. آه. اذا ربحت ما تضحكيش، نعطي لك أنا نضحك. 300,000 نتقاسموا، انا نربح ونتقاسموا. إيه خلاص يا. صح، بطي وبطيوي تلاقاو في وطيه، جابوا بطيوي خمس كنس خم. هذه شوية. خمس كنس خم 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 هناك. ما فهمتهاش. ما فهمتش. ما ضحكتكش؟ مبروك عليك الاخ الكريم، راك ربحت معنا 6000 دينار. شكرا، يعطيك الصحه، merci beaucoup. Des blagues. استنى استنى، انا حيدك في السينما زعما مع صحابك تجري، لا راك تعيط لهم، ما نعيط لصحابي، sérieux ما تعيط لهم. لا لا، انت لا، لا، معاهم. ما كيفاش نديروش. كي حكيت دوكا نجوز في النهار، انا jamais حكيت، قالوا لي 600000 تقول لي. بصح يا خو، دوك انا قوصلو نرمي عليك. نعطيك 100000، معليش، ما لعبنا نتقاسموا. حبينا باش نكسروا. ماشي نتقاسموا، تقرقيبه خلاص، 20000 20000 20000، ناكل في ثلاثة وشنو؟ ها؟ إيه، هو اللي يربح، انت خاطيك déjà، normalement ما تجيش كاع، وقفتو فوق garde corps تاعو. صافي يا. معليش، والله لعبنا نتقاسموا، ديري النية ودي 3000 دينار تاعك. انا ما نشوفش روح خاطر ما نحملش واحد ما عطيت له، t'es la seule حنا نعطيها 300000. هيا هيا، في ثلاثة، sérieux sérieux، ندير كاراتي وشنو زعما؟ اصبر، شوف، ما تديش بزاف، ها حلي. نبدا نطبع direct بالربع وشنو؟ نبدا direct زعما تعيط لصحابك، نحي شوية يدك. هاي لك la cam، واش تقولي لهم؟ واش تقولي لهم؟ قول لهم صحة فطوركم، صحة من باك. ورا جواتك يا راه، ورا جواتك، ورا شعرك. الله يسلمك. كل عام وانتم بخير. وراهم 600000 راحوا. يا ودي، طيحوني في فخا، داروا لي caméra cachée، وصحة فطوركم، صحة رمضانكم، وتشاو.